الحدث تاع اليوم هو من بإشراف وتوجيه من السيد المدير الولائي للتشغيل حول مناطق الظل، بصفة خاصة مناطق الظل بولاية عنابة. احنا الهدف تاعنا من اختيار هذا الموضوع نحاولوا من خلاله انه نوجهوا الشباب الباحث عن عمل او حاملي الافكار الى تجسيد مشاريع حسب احتياجات كل منطقه من مناطق الظل هذه. بيان سور اي منطقه راهي عندها ان بوتونسيال، عندها امكانيات، سواء تكون هذه امكانيات ماديه بشريه او حتى طبيعيه. دونك نحاولوا انه نركزوا على النقاط هذه باش نستدغ نوجهوا الشباب انهم يخلقوا مشاريع ويخلقوا بالتالي يخلقوا مناصب شغل على مستوى هذه المناطق. الببليك سيب اللي كان معروض اليوم هم من مختلف هيئات الدولة لأجهزة التشغيل بما فيهم لكناك، استاذ وكالة الوطنية لدعم وترقية المقاولاتية، معنا كذلك لانجام، معنا لانام، ومعنا مجموعة من ممثلي المجتمع المدني. C'est un domaine qui est relativement nouveau, pour le, bien que ancien, Kouchmaken, mais dans sa dénomination actuelle, Kouchmaken, il est nouveau pour les jeunes responsables, parce que ça touche à des aspects de terrain, des aspects de pauvreté des populations, des pauvretés relatives, moins de pauvreté yani monétaire ou de là. On rentre dans un aspect de développement rural. Bon, on essaie de sensibiliser les responsables. D'abord de comprendre un peu le phénomène les zones d'ombre, la problématique, quelles sont les solutions, et dans un cadre de possibilité de création d'emplois dans ce domaine.